السلام عليڪم يا علي مدد مان هن وقت ڄامشوري جي درياء پل تي ڪهڙو هوٽل آهي ها المنظر هوٽل تي بيٺو آهيان اسين صبح ڪراچي کان نڪتا هئاسين ۽ ٺٽي کان ٿيندا حيدرآباد کان ٿيندا هن وقت هتي ناشت ماني پيا کائون هي ڏسو ڄامشوري جي پويان پل آهي هي پنهنجو ڪراچي موري آهي جيڪو ڪراچي کي پاڻي ڏي ٿو. هي پويان درياء آ. هي المنظر جو مختلف نظارو توهان کي نظر ايندو. ٺيڪ آ. مڙئي مزي مزي سان آياسين. گهمندا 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 هتي پهتا آهيون. ان کان بعد هاڻي هتان ٿيندا بعد ۾ ڄامشوري وينداسين. رات ڄامشوري ۾ رهبو. انشاء الله تعاليٰ صبح جو وري ڳوٺ لاء نڪربو. ٻيو مڙئي خير. بس دعا ۾ ياد ڪندا ڪيو. الله خير ڪندو. ۽ جتي به رهو سدا سلامت رهو آباد رهو هي ڄامشوري جي پل آ ڏسو وري به وري به ديدار ڪيو وري متان ڪو رهجي وڃي ٺيڪ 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 او هي ڏسو ها صحيح آ سو موڪلاڻي ناهي الله خير ڪندو دل دعا ۾ ياد مهر فقير اوهان جو اوهان مهر فقير جا السلام عليڪم يا علي مدد خدا حافظ ٻيڙائي پار.